وقت زمان المدر ويجو خبردار بايت كريو آل شو ايد پیر تم گئے مالك چور ترائیوك تم پانس حالا سي تم انشت روجو حاسا اڈن پیرن يلن ما يل پیر پیرل چلے کیا تمو لوگ پانس وين نقش بندی لیا خون کیا لوگ اکلا خون خدا یار چاکیو نقش بند سبا سکن نقش بند سبا بول گوانیت مینش باڑی وان سبحان اللہ اگر چاستو یہ اعتقاد چاہی دل کو اختلاف یا جماعت سکت تیرا وہ عقیدہ نہیں ہے نام لے کے تو لوگوں کو چور بنا ہوا ایمان کا چور بنا ہوا ہے نقش بند کے نام پر سنو دراصل جو نقش بند سلسلہ میں ذکر ایمان لوٹ کرنا آوے آو ایمان یہوی سلسلہ تھی قادری بنیت کرتا نہیں سور نہیں کر پائیں گے ساروردی بنیت کرتا نہیں سور نہیں کر پائیں گے چشتی بنیت کرتا نہیں سور نقش بند اس من شمن چھپن اس وات ایمان کیا تا سلسلہ اس من جو نقش بند انہوں نے ذکر گیس کرین لوت لوت باقی سلسلہ من چھ ذکر پیون کرین قادری چھا ساروردی چھا نقش بند ساروردی چھا چشتی چھا مقدومی چھا کبروی چھا ایمان من چھ ذکر ایمان زور زور بہرحال ہم طبیبن زون علی یتھے پڑ مناسب دبل لوت لوتے نقشبند صاحبن لوزون پنن مریدن ہند علاج یتھے پڑ بہتر دبن لوز لوتے ایمان ایمان کن چورن آو موقع دبک اٹھو سزم چھپو ویس اگر اس ایمان ہون ایمان ہکو چوری نیت ایمے ہوت سلسل سنیا کو نیت ایمے ہوت ایمے ہوت ایمے ہوت ناوز پہ مگر بیخ بے خبر سن میرے دوست بے خبر چک بے جومن نقش بندی کے نام پر کسی پیر کے ساتھ بیعت مت کرنا وہ چور بنا ہوا ایمان کا بوز خواجہ نقش بند صاحب ان پیوں یاد یہ لیے پنیز مالیز مالیز آو اتی گو بالگ پنین پستادن پنین پستا پنین مال دل یہ سوزن پنیز بزرگن رہ بر نش مگر آئیت مروٹ اکت ستمنزہ وری کوتا اکت ستمنزہ وری اینجی ولادت بروٹ اکت ستمنزہ وری اس گوزی پاک بغداد مز پھور موت اینجی شہر اس کن دبون یہ بار یعنی شہر کنچ خوش بوئی میں ایون میں پت نیری آنکھ دوستی خدایا تم اس میلی پیسون مگر میں پت گئی سو آئی کہت ستمنزہ وری پاد یہ کن خبر دیت ان جو خواجہ نقش بند صاحب دنیا اس بہو دین نقش بند چوہن دنیا اس اکت صد منزہ وری برون جس بشانت گوزی پاکن پن ملک من دبن یہ بھی ملک من زی دنیا اس ولی خدایا تم اس میل سون فیضان وہیں گت بڑھ میلے ہو یہ فیضان دبن یہ نقش بند صاحب والد ازاو والد ای مہتر من دل جانم ادی مہتر من دل جانم بالگو پیر از نی سوزو گئیم دب اس کر اللہ ایم دت اس اسم عظم پڑھنے خاطر کیا دیت نیس تلے بڑی بنیو پڑھیو سبحان اللہ اللہ بڑی بڑی یہ افضل ذکر ہیں بولیے یہ خدا کا نام ہے خدا کی ساری شان ہے اونچی آواز سے دل سے کہہ دو اللہ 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 رب کہتا مجھے یاد کرو میں تمہیں یاد کروں گا فذکرونی اذکرکم تو کرو میں یاد کہو تو یاد کرو نہ بے یاد بے بے یہ تکلیف آج مصیبت آج پریشانی ہے رب کو یاد کرو اللہ بذکر اللہ تطمئن القلوب دلن ان سکون چلکن رومت اس کی وجہ ذکر خدا سے دور ہوتے جا رہے علمدار دبن دل چی گاڑ حکمو تھا ان مین جوان مین بین مین بزرگ دو سری تھین خیال آج چھ سکون ہے رومت لکھن اردبن دل چھم چالن اردبن وینجی چھم چالن خبر کود گسن در بدر ام چھم چالن یہ چھتا کی بے سکونی اندر چھ بے سکونی بے چینی کیف علم دار دبن دل چھی گار حکمات آون ذکر ہون پوندس لشی ہوتا وی بڑی گاڑی چھو قرار کات مز خدا کی قسم دبن اتھے پر چھ دلو قرار ذکر خدا ہے اے مین موجی مین بزرگا مین بینی میانی جوان اگر کوئی دو پریشنی آشی قسم
دوكاشي آسان دوداشي آسان كياشي آسان وزواجي بناوان مسلحجي بچاوان سجدس مزاجي قسن سبحان ربي العلاجي بڑن عدية جوشن دلس قوتا سكون دارام تجين عزيم يا الله اور كنزن تفاسيرن ملچا آمد لأكنا ذكر الله چو نبی سن ناو دياك دلال الخير النام ون ذكر الله خدا کا ذكر یہ نبی کا ایک نام بھی ہے اسی لئے ذكر رسول سے بھی دلوں کو بھی چین آتا ہے روحس راہ دلس دس کی دمولب خیال نبی اسمت گشو گم دنیا ہی خیال تریو میانو جوانو لال وینیو دبیو روحس راہ دلس دس کی دمولب وزیفہ یمبرن نامے الله صلى الله عليك يا رسول الله دلس چھ سکون ذکر زاد پاک حضرت ونی سری ذکر زاد پاک حضرت اللہ نقش بند صاحب دود پنن مرشدان کیا پڑھنے خاطر اللہ اچھا ونی اسم اعظم اسم اعظم متعلق چھ مختلف روایات لا الہ الا انت سبحانك انی کنت من الظالمین یہ چھ اسم اعظم غوث اعظم فرماون اللہ تی چھ اسم اعظم کیا دنیا اس پڑھون نقش بند صاحب بہاودین صاحب دبن دبن یہ چھل بہ پڑھن مگر نقش چھ می دلس مز گسن سوئیں پڑھنی پیڑھی پڑھو دل کا تائیں خیالات کا تائیں جسم کا تائیں روح کا تائیں یہ جاسن ذکر کر ا کیا لذت میں ا گے جاسن ہوش و حواس خیالات فکر سوری حاضر یہ مس خدا سن یاد کرتے مس کن گسن توجہ نہ بڑی بڑی زہری يمس خدای سن ذکر کر تمس کن کیا گژھ آسن اوے چھن ذکر اذکار من لذت چاشنی مل سن خیالات چھن حاضر آسن روح چھن حاضر آسن ذکر اذکار من دبن بچو سی پڑھن مگر چھن وے نقش گژھن بگوس پریشان ایسے جو بردن بے یز بردن بے کیا دلیل بھائی پڑھن مگر دل اس مز کیا چھن میں اللہ نقش گژھن وسن چھو یاد چھس کر مگر یہ گوس میں یہ گوز میں لکھن یونیت اللہ دل از گوز یون اندر کین کیا لکھن اللہ اگر شکل بنی اندر کین اللہ دبن جوز پریشان دائی درمیان وچن ایک دو خواب عظیم لول والا بزرگا وچن روحانی شک زیادا وچن ببس بہاودین صاحب انتای کم از گئی ودم یون میچ وانن عبدالقادر عبدالقادر جیلی چی میوانن دب نیاز اللہ چک بڑن نکی چوی نگازن اللہ دزگیری و سیری بینیو اللہ چک بڑن نکی چوی نگازن دب نیاز کین چو دزن چو زینک نکشی گوز میں دل از مل دارون پارن چو مگر ایک دارن چو نکی شیخ عبدالقادر جیلانی دبوس ول نزدی خواب از مل دب عبدالقادر جیلانی گوزی پاگن دل دچن دست مبارک سبحان اللہ یا دل تو سنیو یا چھ شکل اللہ یا دل سنیو یا کمی شکل چھ اللہ ہائے ہائے سبحان اللہ آیا چھ شکل کمی چھ اللہ الف الف لا لا اللہ دبن گوزی پاکن دل دجن دستی مبارک لوینم سین زور سان یل زور سان تورا در اور اندر کین گوی نقش مینی دلس اللہ پگہ صبح سیل بہت بچس پن دل گھار وچن میرے دل سے تربت اللہ
اَدے پٮ۪ٹھ پیوٚو أمِس ناو نقش بنٛد. کیٛاہ اَصٕل ناو چھُ بہاودیٖن، مگر پَتہٕ کیٛاہ پیوٚو ناو؟ نقش بنٛد، یعنی نقش گوٚو أنٛدر کُن دٔیِتھ. یہِ نقش کٔمۍ دیُت اَکہِ اَتہِ سَتوَنٛزاہ وُہرۍ بعد؟ شیخ عبدالقادِر جیلانیَس ٲسۍ گٔمٕتۍ اَکھ ہَتھ سَتوَنٛزاہ ؤری دٔہمہِ دُنیا منٛز. لِہذا نقش بنٛدی ناوَس پٮ۪ٹھ لُکَن گُمراہ کَرَن والٮ۪ن نِش روٗزِو بیدار. اَوَے چھِ أسۍ دَسگیٖر صٲبَس آلو کَران اور أتھۍ سۭتۍ آمٕتۍ یہِ سوال تہِ برونٛہہ کُن، یہِ بوٗزِو أتھۍ موضوٗعَس سۭتی. تُہۍ ہَسا چھُو پَران یا اللہ، یا سَرور، یا صدیٖقو، یا عُمر، یا عثمانو، یا حیدر، یا شبیٖرو، یا شبر، شرکُن دفاع خیراوَر، گُناہ ہے یہ تُم آٹھ خُداوں سے مدد مانگتے ہو. استغفر اللہ، بولیے استغفر اللہ. تُہۍ ہَسا چھُو یا اللہ، یا سرور، یا صدیٖق، یا عُمر، یا عثمانو، یا حیدر، یا شبیٖر، یا شبر، شرکُن دفاع خیراوَر. تُہۍ ہَسا چھُو آٹھن خۄدایَن مَدد منٛگان. ماذا اللہ، تُہۍ چھُوا مےٚ کُن سٲری؟ أسۍ چھا نبی پاکَس خۄدا زٲنِتھ آلو کَرَن کِنہٕ نبی زٲنِتھ؟ بَڑِ بَڑِ زٲنِتھ. وۄنۍ ییٚمۍ مولوِیَن یہِ ووٚنمُت چھُ تٔمۍ سُنٛد اَکٕے شعر کَرٕ بہٕ عرض، تَنے مذہب مسلَکُک، جماعتُک، ٹولُک، تہٕ یہِ گژھِ مسلہٕ سورُے حل. نبی یَس وَنُن مےٚ